марҳилаи ниҳоии лигаи наврасони тоҷикистон умед миёни бозингарони то 14 сола ки давоми як ҳафта дар варзишгоҳи марказии шаҳри ҳисор ҷараён дошт бо пирӯзии тими суғдуи вилояти суғд анҷом ёфт. дар лигаи умед дастаҳои ҳаққи иштирокро доранд ки натавонистанд ба марҳилаи ниҳоии лигаи пешсафро хат гиранд. дар бозии ниҳоии лигаи умед миёни бозингарони то 14 сола дастаҳои суғду ва хатлон як ба ҳам омаданд. ду қисми асосии вохирӣ бидуни гол пушти сар шуд. غالب این رقابت تنها در سلسله ضربه‌های 11 متر معین گردید. در زدن ضربه‌های پنالتی نمایندگان ولایت سوغدو با حساب 3-2 دستبالا شدند و غالب لیگ امید گردیدند. در واخری برای گرفتن جای سوم دو دسته پایتخت کشور دوشنبه 1 و دوشنبه 2 به هم آمدند. در این رقابت بازیگران دسته دوشنبه 2 با حساب 3-0 دستبالا گردیده زینه سوم را اشغال نمودند. یادآور می‌شویم که امسال در مسابقه مذکور 10 دسته از سراسر جمهوری برای عنوان قهرمانی تلاش داشتند. پس از انجام واخوری نهایی مراسم جایزه سپاری برگزار شد. در مراسم جایزه سپاری نمایندگان فدراسیون فوتبال تاجیکستان، رهبریت لیگ فوتبال کودکان و نورسان و دیگر شخصان رسمی اشتراک نمودند. بهترین بازیگر در هیئت دوشنبه 1 سینا افغانوف دانسته شد. فیض‌الدین ظفریان از هیئت دسته خطلان یک عنوان بهترین بازیگر تیم را صاحب شد. самат партовов дар дастаи душанбе беҳтарин бозингар гардид. шаҳриёр полотов бошад беҳтарин бозингари суғду шуд. ҷоизаи нишонзани беҳтарини мусобиқа насиби муҳсин полотзода аз дастаи суғду гардид. беҳтарин бозингари лигаи умед миёни бозингарони то 14 сола абдулло шарофов аз дастаи суғду интихоб гардид. ба футболбозони тими душанбе ду нишонҳои биринҷӣ тақдим шуд. бозингарони дастаи хатлон як бошад бо медалҳои нуқра қадрдонӣ гардиданд. من کریموف محمد رفیع من از این مسابقه لیگ امید رو افتادن هستم. از پیش مسابقه هستند که ما میخواهیم از اون غالبیت را به دست آوریم. با غالب مسابقه در برابر مدال‌های طلا اینچنین در یک فضای تنطنه‌ای جام لیگ امید 2021 میان بازیگران تا 14 ساله تقدیم گردید. من شراب عبدالله ما تا یک هفته در همین الماسی به مسابقه یو 14 لیگ امید آمدیم. ما در اینجا بر مقابل همه رقیبانمون غالب برآمده چمپیون اون مسابقه گشتیم. من در این مسابقه بازیگری بهترین شدم. با کوشش میکنم که در آینده به این مهارت خوب نایل گردیم.